غوثپور مان نارائڻ ناز جي رپورٽ موجب 7 مهينا اڳ غوثپور پوليس پاران جڙتو مقابلو ڄاڻائي غوثپور شهر جي ٻن پورهيتن مير شيخ ۽ اسد الله شيخ کي مين انڊس هاء وي تي دوکو کٻڙ واري علائقي ۾ قتل ڪيو ويو. مقتول اسد شيخ جي ڀاء عطاء الله شيخ جي فرياد تي ڪورٽ سڳوري ۾ اهڙي جڙتو مقابلو خلاف درخواست داخل ڪئي هئي، جنهن جي inquiry D S P C T D C Sukkur Abdul Quddus Kalwar ڪئي ۽ لاڙڪاڻي جي هائي ڪورٽ ۾ پنهنجي پيش ڪيل رپورٽ ۾ مقابلي کي ڪوڙو قرار ڏئي ملوث ماڻهن خلاف انڪوائري جو حڪم ڏنو. سيشن ڪورٽ لاڙڪاڻي جي موڪليل رپورٽ تي اڄ فرسٽ سول جج ۽ جڊيشل مئجسٽريٽ منظور خان ڌاريجو پاران ستن جوابدارن مٿان چئن جوابدارن جنهن ۾ غوثپور ٿاڻي جو اڳوڻو S H O Ahmed Nawaz Jakhrani, اهلڪار عبدالرشيد جکراڻي، ضياء الحق ۽ فياض جکراڻي خلاف ضمانت نه ٿيڻ جوڳا وارنٽ ڪڍي کين ڇويهين تاريخ تي صبح جو ڪورٽ آڏو پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي.